السلام عليڪم ورحمة الله وبرڪاته منهنجا سنڌي ڀائرو هي اسان جي سنڌ جي تعليم آ هي اسان جو ڳوٺ سم آهي جنهن ۾ شاگرد ويچارا پٽ تي ويٺا آهن ۽ ڪمرن پرائمري اسڪول آهي اسان جو هتي ماستر به غير موجود نه پٽيوالو نه ڪو چونڪيدار. پڇون ته ڪنهن کان پڇون هي ڇا ٿو ٿئي؟ هي انڌير ننگري چرٻٽ راجا جو راڄ قائم آ. الله ڪو ظالمن کي هدايت ڏي. ڏسو ٿا توهان هي اسڪول بند پيو آ، تالو لڳل آ. هن ڪمري کي به پرئين ڪمري کي به. هي پٽ تي ويٺا آهن. مان انهن کان پڇا ڪئي، وا ڏيو خبر، اندر ڇو نٿا ويهو؟ چيائين، چاٻي آهي استاد وٽ، استاد ايندو، پوء ڏهين اچي، استاد يارهين اچي، نه اچي مرضي وارو آ. هي ويهي.